سيٺ صاحب ڏيو خبر موالي ملي ويو. اهو ته تون ٻڌاء نه پهرين سان تون ويهين يا مان. معاف ڪجو سيٺ صاحب مان توهان جو ڊالا ڳالهائي ويس. فڪري صاحب منهنجو پٽ موالي هٿ آيو ڪي نه ڪونه. موالي ڪونه مليو ۽ ان جي پيرن جا نشان به ڪونه مليا آهن سمجهي نه. اڙي مون کي ٻيو ڪجهه نه موالي کپي موالي. چاچا سيٺ اها به شادي ڪو نه ٿي. گهڻو ئي گهوٽ جو انتظار ڪيوسين. گهوٽ ته اسان کي هروڀرو لڏائي ڇڏيو. جي اها شادي نه ٿي ته سيٺ صاحب اسان ڪنهن کي منهن ڏکائڻ جي قابل ڪونه رهنداسين. شادي ٿيندي ضرور ٿيندي. سيٺ صاحب هاڻي موالي ڪو نه ملندو ۽ سيٺ صاحب جيڪڏهن ملي به ويو نه ته شادي جي لائق ڪونه رهندو. موالي جيڪي ميلي ۾ کدڙن تان حرڪت ڪئي آهي نه، کدڙن ان جو پلاند ورتو اٿس. ڪيئن لالو؟ ها ٽوني صحيح ٿو چوين. سيٺ صاحب موالي اونڌو ٽنگيل هوندو ۽ کدڙا هيٺ ڍولڪي کي ڌڪ هڻي خوشيون ڪندا هوندا. لالو پنهنجا ڪن کولي منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو. پاوليء جي شادي اڄ ٿيندي ۽ ضرور ٿيندي. چاچا سيٺ موالي ته آهي ئي ڪونه، پوء پاولي جي شادي ڪنهن سان ٿيندي؟ توسان ٿيندي پاوليء جي شادي. الله! مون کي ته لوڏي ڇڏيو. سيٺ ڌنو، ڇا ٿو چوين؟ مٿي ۾ ڪيڙو اٿئي ڇا، جو اهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ ڪلو، مان ڳوٺ جو چڱو آهيان. مواليء سان مٽي مائٽي جي ها مون ڪرائي هئي. جي تون مون کي پنهنجو سمجهين ٿو ته انڪار نه ڪجانء. ڇو ته ٽوني منهنجي دوست منو ڀائيء جو پٽ آ. تون بي فڪر ٿي. پاولي مون کي ڌيء وانگر پياري آ. انڪار نه ڪر. چاچا ڪلو ها ڪر. ان سان تنهنجي عزت به ٿي ويندي ۽ نياڻيء جو گهر به ٺهي پوندو. جيئن توهان سڀني جي مرضي. مون کي قبول آهي. مون کي قبول آ. مون کي قبول آ. مون کي قبول آ. اها لٽڻ جي جاء ناهي. مان آهيان ڌنو ڌوٻي، اهڙي هڻندومانء ٿوٻي جو ڪنوارو گهر به نظر ڪونه ايندو.